ويراواهه جي پٽن کان لکي ٿو شاعر اشرف جاني هڪڙي ياد هڪڙي ياد جو دل تي ڳچ عرصي کان راڄ رهيو آهي. درياء جا آر به سدائين ناهن رهندا، بهار جي سريلن رنگين کان پوء به خزائون خوب اجاڙ ڪنديون آهن. دليون لڳنديون به آهن ته وري ٽٽي ڌار به ٿي وينديون آهن. وصل ورلاپن کان پوء وڇوڙو به وجودن کي وڇونء وانگر ڏنگيندو آهي. چوندا آهن ته ڀڳي من کي سندو ناهي ايندو. جيڪڏهن ايندو آهي ته ساڳي دل ۽ دلڪش دلبريون ناهن رهنديون. محبت جا گلاب سدائين تازا رهندا آهن، وفادار وسري ويندا آهن ۽ بيوفا ياد رهندا آهن. چانهه جي ڪوپ واريون دوستيون جٽادار ناهن هونديون، وقت جي بادشاهڪاري ۽ ڀوري مخلص ۽ مطلبين کي ظاهر ڪري ڏيکاريندو آهي. دوستي ۾ اعتبار جي تند ڏاڍي نازڪ ۽ باريڪ هوندي آهي، ٽٽڻ کان پوء وري ڪڏهن به سڄي نٿي ٿي سگهي. دل پٿر سان به لڳي ويندي آهي ته ماڻهو منڊين ۾ مختلف پٿر پائي مقدر جي لڪيرن کي مٽائڻ جي ڪوشش ڪندا آهن. يا قوت جهڙيون ياريون به وقت جي بي رحم وهڪري ۾ الائي ته ڪهڙي پار لڙهي وينديون آهن، جن جي ڪا به خبر ناهي پوندي.